بلوچستان ایجوکیشنل ایمپلائز ایکشن کمیٹی ءِ چیردستی ءَ 15 نکاتی لوٹانی پلہ مرزی ءِ درگت ءَ تربت ءَ روانکے کشگ بوتگ ءُ روانک ءِ مردماں تربت پریس کلب ءِ دیما زھرشانی درشان کتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ ایجوکیشنل ایمپلائز ایکشن کمیٹی ءِ چیردستی ءَ ماڈل اسکول تربت ءَ چہ استادانی روانکے در اتک ءُ پریس کلب ءِ دیما زھرشانی درشان کنگ بوت۔ استادانی سروک ءَ مچی ءَ چہ تران کنان ءَ گوشت، وانگجاہانی استادانی اپ گریڈیشن، لازمی تعلیمی ایکٹ ءُ وانگجاہانی تہا ہندی انتظامیہ ءُ این جی اوزانی دزمانجنی ءُ 50 درسد پروموشن ءُ دگہ لوٹانی واستہ زھرشانی برجاہ دارگ بیت۔ اے ساہت ءَ ایکشن کمیٹی ءِ حاجی مراد بخش ءُ چیئرمین شعیب شاد ءَ گوشت۔ سر، اے مطالبہ ما بار بار گورنمنٹ ءِ دیما پیش کتگاں، گورنمنٹ سنجیدہ نہ انت کہ ایشاں حل بکن۔ نوں ایشی واسطہ درسیں مئے آرگنائزیشن پیش کتگاں، نوں کہ منگ نہ بوتگ، نوں ما یک الائنس بنائینتا، بلوچستان ایجوکیشنل ایمپلائز ایکشن کمیٹی، ایشی تحت ما یک مطلب تحریک چلائینگاں۔ ساری ما مطالبہ پیش کتا، منظور نہ بوتا، ما ہچ نہ گوشتا۔ نوں ما یک تحریک چلائینگاں۔ ما ایشی ءَ بازیں اسٹیپ استاں، دو اسٹیپ کہ مطلب یکے گوستا، دومی ہمشیں گوزگائیں، او دیمے اسٹیپ استاں۔ ایشاں چہ بعد ما چاراں تاکہ ما مطلب یک انچیں پاورفل اسٹرگل بکناں، احتجاج بکناں تاکہ گورنمنٹ مجبور بہ بی ایشاں بہ منی۔ 2008 ءَ بگر تا مروچیگیں روچا ما بار بار احتجاج کنگا ہاں، اسپیشلی پروموشن کوٹا، کنوینس الاؤنس اور دیگر مئے کسیں یوٹیلیٹی الاؤنس اور ایشی ءَ چہ ابید مئے دگہ بازیں مطالبات کہ ایشی ءِ توکا ماناں گوں اپ گریڈیشن بہ بیتیں، تو اے حوالہ ءَ مئے احتجاج بوتگاں و مئے بازیں امید و توقع بوتگاں، چونکہ جمہوری حکومت، جمہوری دورے ووٹ گپتگ و اسمبلی ءَ شتگاں، ما ہمے توقع داشتگ کہ مئے مسئلہ و مطالباتاں حل کناں، بلے چونکہ یک و دو رندا مئے سنگتانی گونا ایشانی نند و نیاد بوتگاں، منٹس جاری بوتگاں، ایشی ءَ چہ باوجود فائل پروسیس بوتگاں، ایشی ءَ چہ باوجود مئے کسیں ڈیمانڈانا سرد خانہ ءَ را دور داتا۔ ایکشن کمیٹی ءِ سروکاں گوشت، یک نیمگے ءَ سرکار جمہوریت، انصاف ءُ تبدیلی ءِ دعوی کنگ ءَ انت، دومی نیمگ ءَ تربت ءِ اے ترندیں گرمی ءَ استاد وتی بنکی حقانی واستہ دگانی سرا زھرشانی درشان کنگ ءَ لاچار انت۔ ذمہ وار کے انت؟ عکس کشی ہواری ءَ سرفراز شاہ، وش نیوز، تربت۔